إذا مكتوب بالغش بنيتي، أنا وياك أروح ونشوف شنو سبب الغش. إذا كان هناك سبب بالشرح، وإذا لم يكن سبب 98. واحد يسأل بس، واحد يسأل. كل من قاعد مشى ولده، اكو واحد مأجل وتجي 93، اكو واحد مأجل وتجي 50، اكو واحد 900 وتجي 10. اكو انسان يمتحن وتجي درجات حجم، كلها حجم. اكو واحد يمتحن لوحده يمتحن قاعد ويطلع 100 تجي بيش. وين يا عمي؟ شباب القيش ويعرفون غشاشه. يعني ما نمت ليل ما نمت سنتين، وانا ادرس سنتين، ليش يظلموني؟ ليش يقذفون لي غش؟ شنو؟ لجان هم بديهم جو فتشوا ما لقوا غش، شنو الغش اللي لقوه عندنا يقولون غش؟ ليش؟ ليش حسنا يعني هم ابناء وطننا يقولون ويانا يساعدونا يدعمونا، لو ينام يتحركونا ويكسرون معنوياتنا، ليش؟ يكسرون معنوياتنا، ليش يقذفون غش؟ ليش؟ كل عمري 99 مادة كلها ميات، ليش هسه ليش يقذفون غش؟ ليش؟ شنو السبب؟ خلي يقول لي السبب انه انت غاشه. لوحدها قالت. اعطيني السبب، خليه يجي انه عنده اثبات، عنده دليل انا غاشه، عنده دليل، جيب لي الدليل وانا احطك على عيني وعلى راسي، اذا عندك دليل وعندك دليل انا غاشه. عمي هاي المسألة الكبيرة اللي اطلقت نتيجة الطالبة وصار مجلس اطلقت نتيجة الطالبة وصار مجلس تحقيقي على المديرية. حكيت والصوت الاكبر للوكيل الوزير وصلت شكلها لجنة ان شاء الله. لجنة تحقيق حسب مديرة مصر جاي يحقق وياه، وانا والله يعني شنو ذنبي؟ ما عندي متميزين وممتحنه ومجاوبه، الامتحانات ليش تعجب؟ كاتبينها راسي. المديرة نتائج تعجب وانا ممتحنتهن كلهن. يعني لا مو لان غش، لان الدفتر مالتي متمحل ورا يوم. زين هو بداخل شنو ذنبك؟ انا شنو ذنبي؟ انا لحد هسه جاية، ليش شنو ذنبي انا لحد هسه؟ بس ما يكون حد مديرة القاعة. الناس.